راديو دمش سمراتيو مسمار سلام كبرات تخاتلت مدبات راديو سمرت علتاو مدبات راديو سمرت بزينا كفل لميو كساب فصامه مدباتنا مسانا خصنحون عدمنا سناي غزي خونلكم نمنام سلام كبرات تخاتلت راديو سمرت كمي صنحكم علتاو زينا انه مسانا صنحوم كوربريشن فاينانس افريكا اب ايرترا نعدنا بوتاش 150 مليون دولار كم زوفر تحبيرو اب سودان قفا زيغاتات ايرتران اثيوبيان يقتل كبرات تخاتلتنا ارسات زينا خصومو صنحكم نابزر زراتو كوربريشن فاينانس افريكا اب ايرترا نعدنا بوتاش 150 مليون دولار كم زوفر تحبيرو كوربريشن فاينانس افريكا استبهله تكال اب ايرترا دنكاليا اب زكايد عدنا بوتاش 150 مليون دولار كوفر مخانو افليطو مربب حبريتا بيزنس واير اب زقربو صبصاب اتي كابيتال اب ممعبالن مهناصن بروجكت نايتي اب ايرترا بكوبانيا داناكالي زكايد بروجكت عدنا بوتاش كوللي كوعليو كوبانيا عدنا كوللي ابتي اب ايرترا زكايدو زلو بروجكت كوفروز دليو بولكن بتكالاتن بركتات كعدغو عدمه خقرب مصنحو يفلت اب نيجيريا زمدبرو كوربريشن فاينانس افريكا نعدمه كوبانيا عدنا كوللي بمقبال ابزي ابدن كاليا زكايد عدنا بوتاش زبزح غنزب كاب زوفرو ناي مجمريا احغراويان تكالات كوينلوم ابدن كاليا زركب كوبانيا كوللي لعلي 1.2 بليون طن زغمت عقور معدن بوتاش كم زلو بكوبانيا داناكالي استخايده دحساس غمتات يقرب اتي بروجكت ابز مصكلت عامتات فرياتو ناب عداغا خقرب تثبيت كم زلو يزغلص اب ايرترا استات 16 زخونا احغراويان كوبانياتات عدنا اب دحساسن كعتان ورقي نحاسن كالئ معدناتن توافيرن كم زلو يفلت انت خونا ناب فريات زبصحا كم نيفسن زامسلا كوبانياتات نبيت صحفت بريزيدنت زركبو زلوا مخسب غلصنت زيبلو مخان يزغلص 4% ناي كل زكايد نطفتات عدنا زونن قنچو هغدف نتي سممعات بسم مينستري معدن دا يختم منبر بقطتا ببيت صحفت بريزيدنت خمز محدر يفلت اب سودان قفا زيغاتات ايرتران اثيوبيان يقتل اب هاجر سودان كابز حلفه سومون اتحيزو اب كارتوم زجمره قفا زيغاتات ايرتران اثيوبيان يقتلالهم زاغيت اما زيغاتات كلتين هاجرات ابز تفلالي ابيات ماسرتي تداغينوم አለው እትግፋ ሕጋዊ መንበሪ ፍቃድ ዘይብሎም ወጻተኛታት ንመሐዝ ተባሂሉ ይካየድ ከም ዘሎ ይዝረብ እኳ እንተኾነ ቀንዲ ግዳያት ግና ዜጋታት ኤርትራን ኢትዮጵያን እዮም መንበሪ ፍቃድ ዘለዎም ውን ግዳያት ዝግፋ ይኾኑ እኳ እንተለው ኣብ ኣብያተ ማእሰርቲ ድሕሪ ምብጽሖም ዝተፈትሑ ከም ዘለው ክረጋገጽ ክኢሉሎም ኣብ ሱዳን ኣብ ልዕሊ ዜጋታት ኤርትራን ኢትዮጵያን ዝቀንዐ ግፋ ክካየድ እዚ ሓድሽ ተርእዮ ይኮነን ይኹን እምበር ነቲ መንግስቲ ሱዳን ዝወስዶ ዘሎ ናይ ግፋ ስጉምቲ ዝተፈላልዩ ኤርትራውያን ወገናት ተቃውሞታቶም የስምዑለው بمسرت صبصاب لعلواي كوميشن سدتنياتات حبرات هاجرات اب نفس وكف ورحي استات شحن 500 ኤርትራውያን ናብ ሱዳን ይሰግሩ ብዙሓት ካብኣቶም ኣብ ምብራቕ ሱዳን ኣብ ዝርከባ ማዕስከር ስደተኛታት ከይተመዝገቡ ብቐጥታ ናብ ካርቱም ከም ዝኣቱ ይፍለጥ መንግስቱ ሱዳን ፍሉይ ናይ ወፍሪ ፍቃድ ዘለዎም እንተዘይኮይኖም ካልኦት ወጻእተኛታት ኣብ ንግድን ሸቐጥን ከይዋፈሩ ዝኽልክል ሓድሽ ኣዋጅ ኣብ ዝሓለፈ ወርሒ ዘርጊሑ እዩ እዚ ሓድሽ ኣዋጅ ንሱዳናውያን ናይ ንግዲ ዕድላት ንምፍጣር ዝዓለመ እዩ ኣብ ሱዳን ካብ ጎረባብቲ ሃገራት ኤርትራ ኢትዮጵያን ግብፅን ከምኡ ድማ ካብ ሶርያን ካልኦት ሃገራትን ዝወሓዙ ወጻእተኛታት ናይ ንግዲ ፍቃድ ዘይብሎም ክንሶም ኣብ ዝተፈላልየ ሸቐጥን ንግዳዊ ንጥፈታትን ይዋፈሩ እዮም እቲ መንግስቲ ብዘይካዚ ኣብዚ 30 ዓመታት ዜግነት ሱዳን ናይ ዝወሰዱ ወጻእተኛታት ምጽራይ የካይድ ከም ዘሎ ምግላጽውን ኣይርስዕን እዚ ጸብጻብ ካብ ኤረና ዝተረኽበዩ ክብራት ተኸታተልትና ዓለታው ዜና ኣብ ዝተፈጽምሎ ስለ ዝተኸታተልኩምና ንመስግን ሰላም እዚ ረድዮ ስምረት እዩ ረድዮ ስምረት በሓለ ስምረት መንቀሳቐስ ኤርትራውያን ንድሕነት ሃገር ዝዳሎ ኣብ ዩቱብ ከምኡውን ብሳተላይት ን24 ሰዓታት ዝዝርጋሕ
ሓርነታዊ ናይ ሬድዮ መደብ ልሳን ሓፋሽ ህዝቢ ኤርትራ እዩ زلطان مولدو عين سنتنا عين سدرانا عين حقرنا على حدنتنا بتاتينو قنقسو زحلمو بحق دماتي لوام سرقيت كاتتبه حدا لما بداسينو تبيدو حدا دونك مكر حماغ حرساي حنت نويتو حماغ نقاداي بلا يندماتو حماغ مراحي يبزح تلاتو هنج تحيي سبيباتو على مشتو تنتيت فاسحسب نصيري كيف تنقف وتتحري تحمق تاريخهم تعنبري وترو وتحري تبكس الزبي لازم نقيلو محمد المام وديرو عقلو عاد الرحمة ذاتهم حيكي عما زي بلو هالكي انكتب عاتنا تمام بسنكيلو هم بلنالكي زحرينا زحري تقول بحين البوين برسرحو متى ايدي ارترا زي بقول تبقونا فتم زي برهو يا تناتيهم كملتنا أمكينو مثلا عنديتهم فحبتنا تبقوا كلنا عقل مقصرون بحق دماتي لوقت رقد كاتبه حدا لما بداسينو تبيدو حد حدون تمكر حمام حرسة حد نويتو حماغ نقادراي للاي لماتو حماغ مرحي يبزح تلاتو حد تحيي سبيباتو عالمنا مشتو تنكيد فتح السبنا نسيري كيف تنقف وتزاحري حماغ تاريخهم تعنبري وترو وتحري تحمق تنيتو بالعنبري وترو حزب نباري
وقحتا بسرعتنا يحوى تروتها يسربالو دمنا ما يتزاري قدنا مدتليلو كتركز لم يخل نبر نخمل عينك بيدك رئي يغادق كلنا ترائي عبنا برهن وقحتا بسرعتنا يحوى تروتها سيرت مليحو نهالي ندبلي بلاي سلام كيد لابينو سوينو أمبيلنا ملكي حيدو سلاة العدو أول حدري محلقة تنبال سجيرو كيال حمستي سعيرو حد سميرو بلاي فتحي كيد لابينو سوينو أمبيلنا ملكي حيدو سلاة العدو يبرقالو ببحري العبرحان عدين خمحري يسربالو دمنا سري معي تزاري قنا ينقودالو بسماي عبحاجبو خسمعنا سناي مدتليلو كتركز لم يخل نبر نخمل عينك بذكري يقضي فكرنا تلاقي عبنا برهن وقحتا بسرعتنا يحوى تروتها يسربالو دمنا سري معي تزاري قدنا مدتليلو كتركز لم يخل نبر نخمل عينك بذكري يقضي فكرنا تلاقي عبنا برهن وقحتا بسرعتنا يحوى تروتها ዋናዊ ዛዕባ እዚ መደብ እዚ ኣብ ሰሙን ሓደ ግዜ ዝዳሎ ኮይኑ ቀንዲ ዘትኩረሎም ጉዳያት ኣብ ውሽጣዊ ፖለቲካዊ ምዕባለን ሓድሽ ተርእዮን ኣብ ከባቢና ዝኽሰቱ እዋናውያን መድረኻት ኣብ ዓለማዊ መዳይ ዝረኣዩ ፖለቲካዊ ቁጠባዊ ማሕበራዊ ባህላዊ ምዕባለታት ብምድህሳስ ዝዳሎ መደብ እዩ ሎም ኾነ ጽባሕ መጻኢ ዕድሉ ዝውስን ህዝቢ ኤርትራ ጥራሕ እዩ ህዝቢ ኤርትራ ንዝሓሸ መጻኢ ንምህናጽ ዝነበሮ ተስፋን ባህግን ጸልሚቱ ካብ ዓመት ናብ ዓመት ካብ ወርሒ ናብ ወርሒ ካብ መዓልቲ ናብ መዓልቲ ደረጃ መነባብርኡ ኸንቆልቁል ሰብኣውን ዲሞክራሲያውን መሰሉ ክገሃስ ዝተፊኡ ኣብ ምውሳን ሃገሩ ተዓጊቱ ሃገራውን ባህላውን መንፈሱ ተሰይሩ ንዓመታት ዝዓቀቦም ማሕበራዊ ክብርታት ክፈርሱን ክጠፍኡን ኮይኖም እዮም ህዝቢ ኤርትራ ኣብ ገዛእ ሃገሩ ከም ካልኣይ ዜጋ ተቆፂሩ ክነብር ተፈሪዱሎ እዚ ኣጽናት ጉጅለ እቲ ምእንቲ ብዙሓት ዝተኸፍለ ዋጋ ንረብሓ ማይ ቤቱን ወተሃደራዊ መኮንናቱን ጥራይ ሓዚእዎ መላእ ህዝቢ ኤርትራ ኣብ ኩሉ መዳይ ሃገሩ ተጓንዩ ይርከብ ካብቲ ብዙሕ ገለ ንምጥቃስ ይከኣል እዩ ኤርትራ ከምቲ ኩላትና ብሓባር ዓብይ ምስ ንእሽቶ ተቃሊስና ናፃን ልዕላውነትን ሃገር ዝገበርናያ ሃገር ኩላትናያ ንኹላትና ድማ ብማዕረ ትብፅሓና እንተኾነ ኣብዚ ሃገር እጃምና ከም ዘይበርከትና
طقمن جدن كم زيبلنا قداي هاجر نهكدف ترايز ملكات حزات خوينو يركب سلطان زهبن زخلقن هزبن مخانو ترسعيو هكدف تصم ملك زودي دفيو نتوم كاب تربسول فرقي أكلهم انت هاجر زهب حربينياتات نتزقربو محبراو حطو حنكيقوم تبايلوم صاني حدوما نتات اللختبل زنبرت هيوت بعرر أكاوي صوما اتي أب علوم فتصوم فاشت زبهال هتررون انتخونه كمزي أرمناو قفعي أو تهدراتو أي فتصمان أيشون كايدو أبتم بصوتي تبلوم جوغانو حربينياتات أبزخنا ود أدام فوتور كفتصم زيت صبيو إيسابعوي أرمناو قفعي تفتصيميو هكدفناتي زتقالسنا اللون اتي زلق عليه ود سبزونو دم هيوت كفيلنا زرخبنا يانا صنت ناي بحطو عوت قصيرو هاجر بزي حقي بزي بايتو كم ترى بعدي بحيل برت بجبر اي تكبر فتصم ملكي هزبي يمرحالو باش حد زقصرو هاجراويان بسنكي فولي بوليتيكايو الرأيو من هايمنتاو امنتومن بزي فردي اب نفاس الدنيا زي بلو قدا قدي مستراويان شلاتات يساقيو مالو بوز حد ما درو هيوتم حليفو قلد ما كابز عالم بهيوتم انكلو موتات حمد عدام زي روسو عسكارين كوينوم عبسقاي يركبو بحفشا لومي هاجرنا حصور زي بلابت محايور حقي ألبونتن شفتنتن زنقس هاجر حادو جلة هاجر قنچو هكدف كوينا تركبالا نتي أفراي زيغا زخون من اسي من جمع بالي حاد حبرة سب بسم هاجراو أقول قلت أبزي فتحاو خونات تبسو عدد موتن سنكلنا نغير وخي أكل حجون انتخونا بسم وفر لمعات جوهو بمحاز بزي بقع دمز مسكلو قفعتاتن چقونان عب وفري بارنت تقورينو مسلو تنفيقو نابز زارم مزعانيا تغير الله كم صعبينو دما بأشحاد زغط من اسيات نزعشل ولدو هاقروم كيستمقروا اقروم نابز مرحوم بأمايت أشحاد قصري نابز الدات يوحزلو برخاتات الليبيا مايات مأكلاي بحرن دما يتفقلو اتخان صوان كالمعوان حررتان بهجن زنبروم إيرترا داندير صحياين أبقلا قرات كخيتو خيناتهم تركب ولدي خمزي ولدو ولاد مخان كوينوم اتامو اتزنبرت سدرابيت كزحي وريسوا عادتات باديمو قرهو قاديرو شماغلتات طوار سئينوم موت كبار سئينو عادتات طوار زيبلن قلبابن قليعن كلمنا هصانات عنغادس إنهم أبغدناتات قنفزو كلو يرأيلو بتي بحاتن قباتن ناي قطبا ممرحيو هقدف كلو بحتاو نقداو تكالات يعنيو مهازنتن حركتكوتن عدسكيلو هاجر أمناي دخنت عزقتي تشخيلا تركب بحافشا أعطاويتات والكزيغا أنقلكيلو قطبا هاجر نهيلو زقباب السماي عريقو هزبنا عدد إيميتن نداي من نوابرون كوين الله أب هاجرنا حيال نايدر كنسنتن حدقا أبلع الهزبنا أنتلت إلكم زلو كلو زفلت حاكيو هكدف جن يحكيشن إلا قصنا له نزي بخبون حانت حبستي خجز أبريقا بيت حبستي تعاني دوزو عرزو الهزبي حانكيو تبهيلو كابز زخف بدعن أشك على النفسهم كله أين صبن وصيت اتي حواخن تنخاسن بحرياتو مسكلهم قراب تناقيتو مقليا زيبلو من اسيات أبقونات تبسو سدرابيتات أزختيمو حقر عنين أباديمون أبز زلنا يا زمن ساينسن تكون نجن قلطف قطباو معبال زرا قصلو زلو وقتي إيرترا كاب علم نبينا خمدسيت تنزيلا هاجر ناي قبر شباراويان من نهاريا قوينايا هزبن هاجرن تمالئو من خصدف جرحو نخي طراي العلو منقد طفعات اقنعلو هاجر كا اب حسم قلولاو تركب
ህግደፍ ብሰንክቲ ዝኽተሎ ዘሎን ዝጸንሐን በታንን ፈላሊኻ ገዛእ መልኡ ነትን ዘመናት ሓድሕዱ ብምክብባርን ምትሕግጋዝን ዝልለ ህዝብና ሓድነቱን ምዝራግ ወትሩ ከይተሓለለ ይስራሕ ኣሎ ብሰንኩ ድማ እቲ ከም ዓርዝ ተረረ ሓድነትና ኣብ ቅልውላው ኣትዩ ኣብ መንጎ ህዝብታት ኤርትራ ምትእምማን ጎዲሉ ንረኽቦ ካልእ ብሰበሰብ ሃይማኖት ዓሌታውን ኣውራጃውን ካልእ ጸቢብ ሕሳባት ኣብ መንጎ ህዝብና ፍልልያት ኣሳዊሩ ሓድሕዱ ኹናቆት ጸኒሑን ኣሎን ነትን ዘመናት ተዓቂቡ ዝጸንሐ ጥንቲ ዝሰረቱ እምነትና ሎሚ ህግደፍ ኣብ ሃይማኖታዊ ጉዳያት ጣልቃ ብምእታው ሃይማኖታት ከራኽስን ገዳማት ክዕኑ ኣብያተ ክርስቲያንን መሳናጊድን ክዓጹ ይርአ ከም ሳዕቤኑ ድማ ሃይማኖታት ክፈላለያን ክባታተናን መራሕተን ክእሰሩን ክጉፍዑን ብሓፈሻ ድማ ህዝብና ይብተን ምህላው እዩ ጉዕዞ ትማሊ ብምቡካስ ነቲ ካብ ኣቦ ሓጎታትናን ኣቦታትናን ኣያታትናን ዝወረስናዮ ሃገራዊ ፍቕርን ጅግንነትን ብሰንኪ ስርዓት ህግደፍ ዝኽተሎ ኣተሓሕዛ ዜጋታት ብፍላይ ኣብ ልዕሊ መንእሰያት ዝፍጸሙ ኢሰብኣዊ ተግባራት ግፍዕን ጭቆናን ምዝመዛን ኣደራዕ መንእሰይ ቀቢጸ ተስፋ ኮይኑ እግረይ ኣውፅን ብምባል ይባታተን ኣሎ ከም ሳዕቤኑ ኸዓ እቲ ዝነበረ ዓበይቲ ኽብርታት ሃገራዊ ስምዒት ርዝነት ዋጋ ናጽነት ባይታ ዘቢጡ ይርከብ በዚ ኸዓ መንእሰይ ተስፋ ከም ዝቖርጽን መንነቱ ከም ዝኽሕድን ሃገራዊ ወኑ ቀቲሉ ሓድሕት ከም ዘይተኣማመን ከም ዝፈላለን ጌርካ ምእዙዙን ዝሓሾ ዘይፈልጥ ሕብረተሰብ ምህናጽ እዩ እዚ ድማ ህግደፍ ኮነ ኢሉ ዝወጠኖ ረቂቕ ስልቲ ምዕናው ኤርትራዊ ሃገራውነት እዩ ናይዚ ኣብ ላዕሊ ዝተጠቕሰ ዘይተዓደነ ኣደራዕ ተሰካሚ መላእ ህዝቢ ኤርትራ እኳ እንተኾነ ብቐንዱ ግን መንእሰይ ወለዶ ኤርትራ እዩ እቲ ዝያዳ ሕሰም ዝቕበል ናይ ምቕያር ዓቕሚ ዘለዎ እቲ መንእሰይ እዩ ዕላማን ራእን ቃልስና ሕድሪ ስውኣት ንምትግባር ሰላማዊት ፍትሓዊት ሓርነት ዝሰፈና ዲሞክራሲያዊት ኤርትራ ንወለዶታት ኤርትራ ምርካብ እዩ ህግደፍን ግጅሉእን ግን ነዚ ዕላማ ዓንትቦ ሕድርን መብፅዓ ሰማዕታት ጠሊሞም ሃገር ከሃንፁ ዘይኮነስ የጽኑቱን የዕንውን የብሩሱን መንእሰይ ይብቱንን ኣለዉ እቲ ሃብቲ ሃገር ዝኾነ መንእሰይ ዘይብላ ሃገር ክትከውን ኣይትኽእልን እያ ቀጻልነታ ኸዓ ኣብ ሓደጋ እዩ ስለዚ ነዚ ተጻይ ዕላማ ቃልስና ዝኾነ ሕድሪ ሰማዕታት ዝጠለመ ሃገር ዝዕኑ ዘሎ ኣጽናቱ ጉጅለ ካብ ስሩ ምሒኻ ምድርባይ ዕዮ ናይዚ ወለዶ እዩ ነዚ ኽሳብ ሕጂ መወዳእታ ዝተሳእኖ መስዋዕትን ስቃይን ህዝብና ኸብቅዕ ግድን ክቃለስ ዘለዎ ኸዓ እቲ ናይ ለውጢ ዝያዳ ዝርባሕ መንእሰይ እዩ ተቃሊሱ ሓንቲ ዲሞክራሲያዊትን ሓራን ኩሎም ዜጋታት ብማዕረ ብሰላም ዝነብሩላ ልዕልና ሕጊ ዝረጋገጸላ ኩሉ መድያዊ ሓርነት ደቂ ሃገር ዝኽበረላ ብቁጠባ ዝማዕበለት ኤርትራ ዝሃነጽ ከዓ ንሱ እቲ መንእሰይ እዩ ትማሊ ንብዙሓት ሕልሚ ዝነበረ ጋህዲ ዝገበረ ሃገር ዘምፀ መንእሰይ ወለዶ እዩ እቲ ሎሚ ሃገር ካብ ምብራስን ምብታንን ዘውሕስ ቀጻልነታ ዝረጋገጽ ጨቆንቱን ረገጽቱን ስዒሩ ፍትሕን ሓርነትን ክውን ዝገብር እዚ ናይ ሎሚ ወለዶ እምበር ካልእ ኣይኮነን ወይ እቲ ትማሊ ምእንተ ሃገራዊ ናጽነት ዋጋ ዝኸፈለን ገናውን ዝኸፍል ዘሎን ኣይኮነን ስደት ምዃኑ ኣይተርፎን እዩ ስደት ከዓ መፍትሒ ሽግር ሓደ ውፅእ ህዝቢ ኣይኮነን ትማሊ ኣብቲ ሕሱም እዋን ስደት ጥራዩ መፍትሒ ኢልና እንተዘይንቃለስ እዛ ሎሚ ንነብረላ ዘለና ኤርትራን ንዛረበሉ ዘለና ህዝቢ ኤርትራን ኣይመሃለወን ወዲ ሰብ ክብረቱ ኣብ ሃገር እዩ ስደት መፍትሒ ዝኾኑ ህዝቢ ሓደ ኳኮቶ የልቦን ምእንተዚ ነዛ ኸብረትናን ሓበናን ዝኾነት ብኸቢድ ዋጋ ኸፊልና ዝረኸብና ኤርትራ ከይትጠፍእ ከይትበርስ ኣብ ምድሓና ኽንጓየ ይጽንሓለይ ዘይባሃሎ ናይ ቀዳምነታትና ቀዳምነት ክወሃቦ ዘለዎ
እዋናውን ሃገራውን ዕማምናዩ እዚ እዋናው ብድሆ ከም ወለዶ ግድን ክንበቆለና እንተ ዘይልቦ ሃገር ክትጽነትያ እቲ መዳርክት አልቦስ ተኸፍሎ ታሪኽ ጽንዓት ጅግንነት ተወፋይነት እንኾርዓሉን እንሕቦነሉን መንነት ነባርያ ነበረ ብላሽ ክኸውን እዩ ምኽንያቱ ተልእኾ ቃልስና ፍሮዋጋ መስዋዕትና ቀጻልነት ኤርትራን ምዕቃብ ኤርትራው መንነትን ምህናጽ ንወሎታት ዝሰጋገር ሰላም ቁጠባዊ ሓርነትን ፍትሕን ዲሞክራስን እዩ ሕድሪ ስዋዕትና አረጊት ጨቋኒ አሊኻ በሓድሽ ጨቋነ መትካ ኣይኮነን ስለዚ ሙሓስ ቀጻልነት ኤርትራ ምህናጽ ናጻን ስልጥንትን ሃገር እዩ እዚ ሕድሪ ሃገርና እዩ ሕድሪ ህዝብና እዩ ሕድሪ ስዋዕትና እዩ ነዚ ህዝባውን ሃገራውን ዕማም እሞኸዓ ህጹጽ ጉዳይ ብሰናይ ድሌት ምብጋስ በይኑ እኹል ኣይኮነን ኣቐዲሞም ብዙሓት ነዚ ሒዝናዮ ዘለና ሃገር ናይ ምድሓን ዕማም ተዓጢቖምሉ ከም ዘለዉ ብምግንዛብ ነቲ ስጉሚ ቃልሲ ከምቲ ዝድለ ከይስጉም ሓሊኹ ሒዝዎ ዝጸንሐ ጉዳያት ኣለሊና ክንምርሽን ካብ ሕሉፍ ተመክሮ ተማሂርና ዝሓሸ ናይ ቃልሲ ባይታ ፈጢርካ ሃገር ካብ መጽናትን መፍራስን ምድሓን እዩ ነዚ ዕዮ ገዛ ክንሰርሕ ምስ ዕላማና ዝሳነ እንኹሎም ሓቀኛታት ሃገራውያን ዝሓቁፍን ዝሳተፍን ፖለቲካዊ ፕሮግራም ስትራቴጂ ሓያልን ብሱሉን ውዳባ ምዕቡል ዲፕሎማስያውን ጥበብን የድልሎ ዕላማ ቃልስና እምበኣር ንጹር እዩ ዕላማና ነቲ ቃልሲ ዓንተቦ ኣቦታትናን ኣያታትናን ኣዴታትናን ኣብ መወዳእትኡ ምብጻሕ እዩ እዚ ኸኣ ክውን ከም ዝኸውን ሓንቲ ካልኢት እኳ ኣይንጠራጠርን ኤርትራን ኤርትራውነትን ንዘለዓለም ክነብርዮም ሓርነትና ናይ ግድን እዩ እዚ ረድኤ ስምረት እዩ ረድኤ ስምረት ብሓለ ስምረት መንቀሳቐስ ኤርትራውያን ንድሕነት ሃገር ዝዳሎ ኣብ ዩቱብ ከምኡውን ብሳተላይት ን24 ሰዓታት ዝዝርጋሕ ሓርነታዊ ናይ ረድኤ መደብ ልሳን ሓፋሽ ህዝቢ ኤርትራ እዩ عسران شمونتن عمتات ملكاوي محدرا آرميناوي قجل إسياسن وزئتون عبزز حلف عسران شمونتن ناي ملكن چقونان حسومات عمتات عب تحت ملكاوي محدرا هقدف عبلع لهزبي إيرتراز ورد خسارة مزن البويو سرعات هقدف عبلع لهزبنا كاب زناقسه كساب زعابي علو زبحال بدل فتشيمويو وصئت نايزخا إيرترا بقطبان بوليتيكان وديقا كاتسالنتا عم ملكت حتو كاب زعاتو نويح جيرايا مبزحتي دقفتي نايز ملكاوي سرعاتون حج دوم الحسنا خن عصف زبل رخص هلخ حزوم بدفنو نخيد تراي زبلا چرحو بهاماتنا چرحو سلي يبلو لومبر عبتوش تأمزل لحقي بزي تفلالي من قدي مسن مرمرس قدمو خل يوم بخونتات زهاجر تسفعوريتهم يخون دا أمبر عصوبات ولك ملكاوي سرعات كوينوم أب مرخبي بزهان كونه محبراوي ميدياتات نايزا قلقلون حلفات هاقراويان كوينوم حاسوتو بمدقام مسلو أب متباق نايزواس اوان عسبي كابتو قنچو بواغا هزبي إيرترا زرخبو وان گنزب دم انتخ رخبو
እቲ ሰይጣናዊ ተልእኾኦም ብተኣማንነት ይፍጽሙለው። እዚ ጸረ ቀጻልነት ህላዊ ህዝብን ሃገርን ዝኾነ ተግባራቶም ጽባሕ ኣብ ቅድሚ ሕጊ ንተሓታተተሉ ስለ ዝኾነ ንግዚኡ ንጎኒ ገዲፍና ኩነታትና ብግቡእ ንምግምጋም ገለ ካብቲ ብዙሕ ውፅኢት ናይ 28 ዓመት ምልካዊ መግዛእቲ ቁንጮ ህግደፍ ክንድህስስ ኢና። እምበኣር ገለ ካብቶም ኣብ ዘመነ መግዛእቲ ህግደፍ ዝረኣናዮም ጉልሓት ክስተታትን ኣረሜናዊ ስጉምትታትን ህግደፍ እዞም ዝስዕቡ ይመስሉ። ምጽልጻል ነባራት ሰራሕተኛታት ካብ ስራሕ፣ ምዕፋን ሃይማኖታዊ ትካላት ኤርትራ፣ ኣድማ ተጋደልቲ ናይ 1993 ኣብ ክንዲ መፍትሒ ምንዳይ ንኣድመኛታት ተጋደልቲ ብዘይ ፍርዲ ምእሳርን ምድስካልን ምቕታልን ምእዋጅ ጉዱድ ዕስክርና ሳዋን ገደብ ኣልቦ ባርነትን ዘይተደልየ ኹናት ምስ ጎረባብቲ ሃገራት ወሊዕካ መንእስያት ምህላቕ ስንኩላን ማይ ሓባር ተጋደልቲ ናይ መሰል ሕቶ ብምልዓሎም ምእሳርን ምርሻንን ተምሃሮ ዩኒቨርሲቲ ኣስመራን ምዕጻው ዩኒቨርሲቲ ኣስመራን ሕጋዊ ቋም ዓፊንካ ኲናት ብምእዋጅ መንእሰይ ኣብ ኲናት ጠቢስካ ህልቂት መንእስያት ምፍጻም ሕጋዊ ሕቶን ናይ ለውጢ ተበግሶን ጉጅለ 15 ሰዓብቶምን ዓፊንካ ኣብ ቤት ማእሰርቲ ምድጓንን ምቕታልን መሰል ጋዜጠኛታት ዓፊንካ ኣብ ቤት ማእሰርቲ ብዘይ ፍርዲ ምድጓንን ምቕታልን ምዕናው ቁጠባዊ ትካላት ፋብሪካታትን ዓበይትን ናእሽቱን ኢንዱስትሪታትን ልዕሊ 400 ዝኸውን ቤት ማእሰርቲ ብምህናጽ ኤርትራዊ ዜጋ በአረሜናዊ ግፍዒ ምስቃይ ስደት ቀንድ መለለይ ህዝቢ ኤርትራ ክኸውንን ከም ሳዕቤኑ ኸኣ ውሽጣዊ አካላት ዜጋታትና ምሻጥ ብኻራ ክሳዶም ምሕራድን ኣብ ሰሃራን ባሕርን ህይወት ኤርትራዊ ምህላቕን ብሰንኪ ምንዋሕ ባርነታዊ አገልግሎት ሳዋ ጠዋሪ ዘይረኸባ ስድራ ቤታት ንድኽነት ምቅላዕን ምዝኽታምን ባህሊ ህዝቢ ኤርትራ ምድምሳስ ባይቶ ዓዲ ምፍራስ ሓሶት ንዓውኻ ኣሕሊፍካ መሃብ ዘይምክብባር ኤርትራዊ ኣብነን ሓድሕዱ ከም ዘይተኣማመን ምግባር ጉቦ ምስዕራር ሕጊ ረጊጽካ ብሰበይ ሰብካ ምንባር ሃብታማት ሰብ ጸጋ ምእሳርን መቕታልን ምብራርን መሰል ደቂ ኣንስትዮ ብምግሃስ ባራዩ ሓለፍቲ ጌርካ መጻኢ ህይወተን ምብልሻው እምነት ፍቅሪ ሓልዮት አጥፊኢኻ ሓሶት ጽልኢ ጥልመት መንጋስ ራእይ መንእሰይ ኤርትራ ምድምሳስ አማራጺታቱ ባርነትን ስደትን ምግባር ህዝቢ ፍትሕን ዴሞክራስን ከም ዘይናቱ ርእዩ ንውልቀ መላኺ ከም ዘምልኽ ምግባር ህዝቢ ብውልቃዊ ረብሕኡ ጅሆ ብምሓዝ ምስ ዓማጽ ስርዓት ከም ዝምብርከኽ ምግባር መንእሰይ ጉቡእ እምበር መሰሉ ኸምዚ ሓትት ጌርካ ምኹስኳስ አውራጃዊ አጸዋውዓ ኤርትራ ደምሲስካ ብዞባታት ምቕያርን ነንሓድሕዱ ምትፍናንን ኣብ መወዳእታ ኸኣ ኤርትራ ደቃ ኸይውክልዋ ፈቐዶ ስደት ከም ዝባታተኑ ድሕሪ ምግባር ንዶክተር አብይ ወኪልና ንስኻ ኢኻ ብዘይቃል ዓለም ንስኻ ኢኻ መራሒና ዶብ ኣየድልየናን እዩ ዝምድናና ኪንዮዶብዩ ብምባል ልዕላውነትን ነጻነትን ኤርትራ ምድፋር መንእሰይ ኣብ ዘየድልን ኮነ ተባሂሉ ዝተወልዕን ኲናት ጠቢሶም ብጃምላ ከም ዝሃልቁ ብምግባር ማዕለያ ዘይብሎም መንእስያት ጠዋሪ ዘይብሎም አረጋውያን ወለድን ስድራን ህፃናት ደቆምን ገዲፎም ግዳይ ዓረር ኮይኖም ብምትራፎም ሃገር ኣብዚ ሓዊ ክሳራ ወዲቓ ክንሳ ኣይ ከሰርናን ኣይ ጠፍኣናን ንብረትና መሊስና ኢና ምባል ኣብ መንጎ ኣሕዋት ህዝብታት ጽልኢ ክስበኽ ከም ዘይጸንሐ ሎሚ ተሞኽሊኻ መቐለ ክዛወር ጸሎት ግበሩለይ ምባል ተጻብኦ ግዳማውያን ሓይልታት ኣብ ምፍሻል ከም ዝነበረ ኣምሲሉ ህዝቢ ንምትላል ኣሜሪካን እስራኤልን ኣብ 2011 ዕልዋ ክገብሩለይ ሓሲቦምሲ ኣብ ዓዲ ሃሎ ኾይነ ኣፍሺለዮ ዝብል ሕንከት ዘይብሉ ሓድሽ ድራማ ምስራሕ ብዘይ ትግበር መብጽዓን ብዘይ ጭበጥ ተስፋን ህዝቢ ምድንጋር ወዘተ
بحفشا وصيت عسران شومنتن عمتات ملكاوي محدرة هقدف كساران عنوتن ترايو ازي ابلعلي تزرزيرو زلو نطبتات كا كاب بحري بجلفا نايت ماليا زي بلو ابلع الحزب إرترا بهقدف زتفتصمه عشكعلاليو اتوم عينكم بجو حصيبكم جوجل هقدف بصويو نابلكم عين حزب إرترا تنقرو زلخم نزي حزبن هاجرن زفرس زلو جوجل كساب معاشيخم نادقفكم وقت نبرو زي مفلات كاب تحتات النت سلزي يدحن نزي سرعات التهبو دقاف يعبين آس سقاين طفعتن حزب إرترا زناو حموخانون واغاناي زئكي تكباركم كا صباح كتكفلو مخانكم كتفلتو يقبع امبار لومي إذا أرمين سرعات نطفعات حزب إرترا تعاتقو خمزلو بملاء حزب إرترا تفلتو عبزلو اللو ساعات مسزي صار حزبي جوجلا موغان حادقنيان كبيد واغا زخفلن مخانو تردئكم بأغا يقريتا حديدكم أبقون وصع حزبكم تسلفكم موغاد زئنكو صلاي حزب إرترا زخوانا جوجلا هقدف اجامكم كتبركتون مكر هقدف كساب زلو موتن سنكلنان اللو هقدف كساب زلو سقاين چقونان اللو هقدف كساب زلو دخنتن بارنتن اللو هقدف كساب زلو سدتن صنتتن اللو هقدف كساب زلو كويناتن ورخويناتن اللو سلازي حدا مفتحي نايزو خلو صببان كساران هقدفن اتحساسبون كاب إرترا كاب سرو او جيدكا عم مقابرو بانديرا فتحن ديموكراسين متكال ترايو إرتران إرتراونتن نزل عالم كنبريوم حرنتنا ناي قدنيو ازي راديو سمرتي راديو سمرت بحالي سمرت من قصاص إرتراويان ندحنت هاجر زدالو أبيتوب كم أون بساتلايت نعسران 4 ساعات الزرقاح حرنتاوي ناي راديو مدب لسان حفاشت في إرتراوي
قرسي زحزم مغلو تغليل دو عميو مسكر زيلو وايك تشكرو نحيا ذي كله لعبيو لغاي أبيك سكرم تاريخاوي قرسي زحزم مغلو تغليل دو عميو مسكر زيلو وايك تشكرو نحيا ذي كله لعبيو لغاي أبيك سكرم
ክቡራት ሰማዕት ረድኤ ስምረት ናይ ሎሚ ሓፈሻዊ መደባትና ኣብዝዛዚምና ኣለና ኣብ ቀጻሊ ብተመሳሳሊ ክሳብ ንራኸብ ሰላም ኤርትራን ኤርትራውነትን ንዘለዓለም ክነብሩ እዮም ሓርነትና ናይ ግድን እዩ